پوری ڈڈیال سو اونٹ آئے اس نمائش وچ شامل ہونے واسطے، چاہے او خادم آباد ہے، چاہے بٹھار ہے، چاہے چھترو ہے، چاہے بٹلی ہے، چاہے بڈار ہے، چاہے سرکھی ہے۔ 15 سو 20 اتھا اونٹ ہے اور ہر ایک اونٹ بہت ہی زیادہ خوبصورت۔ اے ساریاں تیاریاں کلیام شریف میلے واسطے کیتیاں جائی رہیاں۔ اور اس میلے وچ پورے پاکستان وچوں اونٹ اچھنے۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی ہے اپر آسماناں تے چڑھے ہوئے اج بادل، جس نی وجہ سوں اج سردی بھی کافی زیادہ ہے۔ تساں دعا کرو کہ اللہ پاک بارش دین اور اے کنکاں ساڑیاں بہتر ہون اور روزی روٹی نا کوئی بندوبست ہوئے۔ اس سردی تکی نا دل ایہہ کرنا کہ میں ایک اور جرسی بائی کرنا، موٹر سائیکل زیادہ بیساں، اتھا سردی زیادہ لگسی ہے، تے اس ویلے کن ٹھڈے ہونے پے تے موٹر سائیکل پتہ نہیں حال کیا ہوسی ہے۔ اس ایک جرسی وچ گزارا کونی ہے، اتھا کوئی لیدر والا کوٹ ہوئے تے پھر جے تے گزارا ہونا، تے ویسے ہونا کونی ہے۔ تے ویسے وی تساں باہر نکلنے ہو تے احتیاط کرو ہے، کیاں کہ اے سکی سردی ہے، تے سکی سردی وچ حال جیڑا ہونا نا، او بہت ہی برا ہونا ہے۔ ہفتے 10 دیہاڑیاں سوں بعد آرام اچھنا ہے، تے تب تک بندے نا کم ہویا ہونا ہے۔ جس وی باہر نکلو تے اپنا صحیح بندوبست کری تے نکلو ہے، سویٹراں بائی تے نکلو ہے، گلف باؤ ہے، ٹوپی لاؤ ہے، اگے منہ نے لاؤ ہے، تاکہ سردی تساں کی کدرے نہ لگے۔ اگر سردی والی جسم وچ بڑی گئی نا، پھر نکلنی کونی ہے۔ اج اساں کی تھوڑا جہا گراں اپنا دھندلا نظر آئی رہیا۔ سردی نے موسم وچ پتہ ہی ہے دھند پینی ہے۔ تے سو اساں کی اپنا گراں دھندلا ہی نظر ایسی ہے، صاف کتھوں نظر ایسی ہے۔ تے باقی گیٹوں باہر کڈنے آں اپنا موٹر سائیکل، موٹر سائیکل بہنے آں تے اور اگلے ٹھکانے تے جلنے آں۔ اس ویلے میں پہنچی آں رٹا بائی پاس پر، اتھا لگی ہے اونٹھاں نی بہت ہی بڑی نمائش۔ اگر اسی تساں ڈڈیال نی سبھا سوں بڑی نمائش آخو ہے تے غلط نہ ہوسی ہے۔ پوری ڈڈیال سوں اونٹ آئے اس نمائش وچ شامل ہونے واسطے، چاہے او خادم آباد ہے، چاہے بٹھار ہے، چاہے چھترو ہے، چاہے بٹلی ہے، چاہے بڈار ہے، چاہے سرکھی ہے، ہر ایک علاقے چوں اونٹ آیا اس نمائش وچ شامل ہونے واسطے، اور ایک سوں ایک خوبصورت اونٹ اس نمائش آیا۔ اور انہاں اونٹھاں نی جیڑی سجاوٹ ہوئی نا، او وی ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے ساڑے پاپا آئے کھیری سوں، انہاں وی اتھا اونٹ آندا اور اتھا تساں چیک کری رہے سو، تساں کی ایک سوں ایک خوبصورت اونٹ ملی رہیا ہوسی ہے۔ کالے اونٹ وی ہے، چٹے وی اونٹ وی ہے۔ عوام ایسا ایسا کٹھی ہوئی رہی ہے، میٹنگ کری رہی ہے کہ اس تماشے کی، اس نمائش کی آگے کسے بڑھایا جائے۔ ماشاءاللہ، اتھا ایک سوں ایک خوبصورت اونٹ آیا۔ 15 سوں 20 اونٹ اتھا آئے اور سارے اونٹ بہت ہی زیادہ خوبصورت ہے۔ بھائی بابر وی اتھا آئے، انہاں وی اتھا اپنا اونٹ آندا ہے۔ کیا جی، اساں کی تساں بایا ہی کونی، کلیاں کلیاں آئی گئے ہو، اگر تساں بانے سو تاں اساں کٹھے آئی جاواں نا۔ وارث صاحب کی لبھا ہی نہیں لبھا۔ لوڑیا آیا نہیں لبھا۔ اساں ہن اگلی تے ڈیٹ ہی تے رکھساں، اے امبر ہی تے بائی اڑسیاں۔ اساں اتھا تے گھر ہی تے ڈیٹ ہی تے رکھساں۔ اے ساریاں تیاریاں کلیام شریف میلے واسطے کیتیاں جائی رہیاں، جیڑا پاکستان سوں سبھاں سوں بڑا اونٹھاں نا میلہ ہونا، تقریباً 10 دیہاڑے اے جاری رہنا۔ 1 جنوری سوں گھنی تے 10 جنوری تک۔ اونٹھاں آلی عوام آئی رہی ہے اپنے خوبصورت خوبصورت اونٹ گھنی تے۔ ماشاءاللہ، انہاں نی سجاوٹ جیڑی کیتی گئی نا، او بہت ہی پیاری کیتی گئی ہے۔ 15 سوں 20 اتھا اونٹ ہے اور ہر ایک اونٹ بہت ہی زیادہ خوبصورت ہے، بہت ہی زیادہ خوبصورت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اساں اتھا چیک کری رہے ہاں۔ بہت ہی دوروں دور اونٹ آئے اور ایک سوں ایک پیارا خوبصورت اونٹ۔ اے کلیام شریف میلے نی تیاری کیتی جائی رہی ہے۔ اے تساں چکو نا، نکا اونٹھاں نے اپر بیٹھا ہویا اور اونٹھاں نی سواری کی کری رہیا انجوائے۔ ہر کوئی بندہ اونٹھاں نہیں بہی سکنا۔ اے جس طرح دل ہویا نا، اوہے بندہ ہی بہی سکنا ہے۔ اور نارمل بندہ اونٹھاں نے کول جانا ہی کونی ہے۔ جیڑا اونٹھاں نال بندہ پیار کرنا نا، جیڑا انہاں نے کول جانا نا، اوہے اس نے کول جائی سکنا۔ تے ویسے سوچو بھی نہ کہ اور کوئی بندہ جاسی ہے۔ ماشاءاللہ، اتھا اونٹھاں نی سیٹنگ کیتی جائی رہی ہے، انہاں نی ترتیب وار کھلایا جائی رہی ہے۔ اے ماشاءاللہ تساں اونٹ چیک کرو نا جی، بہت ہی بڑا اونٹ ہے، بہت ہی بڑا اونٹ ہے۔ اگر اس نمائش وچ سبھاں سوں بڑا اونٹ آخیا جانا تاں غلط نہ ہوسی ہے۔ ہور وی تساں کافی زیادہ اونٹ چیک کری رہے ہوسو، کچھ رتے تے کچھ کالے اونٹ ہے۔ اے تساں چیک کرو نا، اونٹ کسا مست ہے، مستی کری رہیا ہے۔ نال اے سوچی رہیا، میں کسا مستی کرنا، تک اس وی زبان کڈی نے، اے وی بولی رہیا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت ہی خوبصورت اونٹ، بہت ہی خوبصورت اونٹ۔ جتنی تعریف کیتی جائے نا، او گھٹ ہے۔ اساں کی انتظار ہے ڈھولاں باجیاں نا کہ ڈھول اچھن ہے، اس تو بعد پراپر نمائش شروع کیتی جائے، کیاں کہ جتنیاں وی نمائشاں ہونیاں نا، او ڈھولے سوں بغیر نامکمل ہی ہونیاں۔ جسا ہن ڈھول ہوسی نا، تاں اس تو بعد جسا نمائش شروع ہوسی نا، تاں پھر تساں جسا اے نمائش تکسو نا، تاں پھر تساں کی سواد، اور تساں وی آکھسو جی واقعی کوئی نمائش ہوئی ہے۔ کیاں کہ اے نمائشاں ڈھولاں سوں بغیر ناممکن ہیں۔ اور انہاں نمائشاں پر بہت ہی زیادہ پیسہ خرچ کیتا جانا، پیسہ اڑایا جانا ہے۔ اس نمائش وچ تساں تکسو ہے، بہت ہی زیادہ پیسہ اڑایا جاسی ہے۔ اس اونٹھا کی تے میں ساری عوام تکنے سائی، کیاں کہ سبھاں سوں بڑا نمائش نا اونٹ ایہہ ہے اور اے ساڑے پاپے تیڑی نا اونٹ ہے جی۔ اور اس میلے وچ پورے پاکستان وچوں اونٹ اچھنے، چاہے او پنجاب ہے، چاہے سارا کشمیر ہے، چاہے سندھ ہے، چاہے کے پی کے ہے، چاہے بلوچستان ہے۔ پیارا اونٹ ہے یہ۔ اج نی تساں ویڈیو تکی ہے، اے سی ہے اونٹھاں نی نمائش جیڑی کیتی گئی سی ہے رٹے نے مقام پر۔ اسے طرح ہور اگے وی اونٹھاں نیاں ویڈیو اچھنے رہسن ہے، کیاں کہ ابھی تو پارٹی شروع ہوئی ہے اور یہ صرف رٹے جا شروع ہوئی ہے، اور اجے کافی زیادہ پارٹیاں اس طرح نیاں رہنیاں، نمائشاں رہنیاں، جیڑیاں مختلف علاقیاں ایریاں وچ لائیاں جاسن ہے، اور تساں اونٹھاں نیاں کافی زیادہ ویڈیو وی پسند کرنے ہو، اور یہ ساریاں تیاریاں کلیام شریف میلے واسطے کیتیاں جانیاں ہیاں۔ تقریباً 10 تو 12 دیہاڑے پہلو یہ تیاریاں شروع ہوئی جانیاں ہیاں۔ تے پھر اتھوں ایک بہت ہی بڑی ریلی جانی ہے، تقریباً 2 سو 3 تاریخ۔ او پھر تقریباً اک دو دیہاڑے اتھا پہنچنے، 3، 4 دیہاڑے اتھا سٹے کرنے، پھر او مڑی واپس آئی جانے۔ اج نی تساں ویڈیو تکی ہے، اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔